نڀاڳا روز روز ڪاڏي وڃي ٿو اهي لٽا هڪ ئي ڳٿري ۾ پيا هوندا ٿي. چنڊرو لڳندو آ اچي يڪي يڪي هو درزي به نڪري ايندو جان ڇڏ ته ٽائيم لهي ويو آ سج ٻڌاء لهي ته ويو. سهي نه ٻڌاء هي ڇو کنيو اٿو توهان روز. توکي يڪي يڪي ٻڌائيندم ڇا مان نڀاڳا. يڪي وڳي ڪاٿي ٻڌايو ٿي مان روز ڏسي ڪري مان چيم پڇندومان پڇندومان روز مان کي اهو دماغ ۾ مٿي ۾ سور هوندو هو اڄ پڇا ڪرايان ته ٻڌائين. يار توکي ٻڌايان جان ڇڏايان تون ڪڏهن نه ڇڏيندين قبر تائين پڇو نه ڇڏيندين بابا اصل ۾ ڳالهه اها آهي مان هي لٽا وتا نوان هي لٽا ته هي لٽا ته صحيح آهن وڻن نه وڻن مان کي ڪهڙو فرق پوندو. يار توکي فرق نه پوندو باقي نڀاڳا اڳ ڇو وتو ٿي مان کان. مانکي جو وڻن ته پوء مانکي ڏيندين ڇا چڻا. توکي ڇو ڏيندم نڀاڳا مان پاڻ 15 ڏينهن ٿيا آهن پريشان آ ڏسين نٿو اچان وڃان ٿو روز. ٺيڪ آ هڪ جيڪڏهن. درزي ڪنهن مهل اچي ٿو نڪري ڪنهن مهل ويٺو هوندو آ اهو چوندو آ صحيح آ صحيح آ وهم جو مرض ٿي ڀلان آ ٽير آ ڪي ڪيون دوست تو به هل پوء هن کي چئون هلي. اٿس ڇا ٻڌاء ته سهي نه. ٿورا موڪرا ٿي پيا آهن موڪرا. جيڪڏهن توکي پورا نه ٿا اچن ۽ درزي توسان نه ٿو گڏجي نه پوء مانکي ڏجانء بس مان پائيندم جهڙا به آهن. هل پري هن کي ڏيندم. هي مان توکي چيم نه نڀاڳا اڳ وتوئي چنڊو آن اهڙو ڪو برو لڳي ويو آهين هو ڏس درزي اچي ئي ٿو هو ڏس ڇڏ هاڻي هل جان ڇڏ هل نڀاڳا لڳن ٿا اچي مانجا ڪپڙا ئي السلام عليڪم وعليڪم السلام خير خوش ٻاري پيا خير خوش اڙي هٿ ۾ ٿي اڃا. استاد ڳالهه ٻڌو ٻيلي الله کي مڃو هڪڙا هڪڙا ڪنا ماڻهو لڳي ٿا وڃن رستي ۾ مانجي خواري کان بچايو مانکي به خواري کائون. اٿس ڇا ڇا ٿ ڇا ٿ اهو مرض ڏس اٿس ڇا. استاد کي به يڪي يڪي چئي چئي ٿڪو آهيان يڪي پڇندو آهيان اٿس ڇا اٿس ڇا. استاد هن کي خبر به اٿي ماپ به ڪيائين ماکان ٿورا موڪرا بيهن ٿا موڪرا. ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ. اي خبر ٿي اهي ڪپڙا ڪا جا آهن. هي مان تنهنجي ڏاڏي جي ماپ تي ٺاهي. ها مانجي ڏاڏي جي ماپ تي ٺاهيائين. مان تو لاء آيم مانجو ڏاڏو ٿورئي آيو هو. ان جي قميص کڻي آئين نه تون ته. قميص کي ڇا ڪندين ڀائو مان کي تون سبي ڏيان ها نه پنهنجي ماپ تي قميص جو کڻي آيم ته مانجو ڊگهو ئي ڍيري ڪري ڇڏي سڄا هاڻي ڪپڙا ئي وڃجي ويا. ڳالهه ٻڌ. هاڻي ٻڌ ڳالهه الله کي من ٻيلي ٺاهي ڏيندين يا نه ٺاهي ڏيندين. اينجان جمعي تي اينجان. هن 15 ڏينهن ٻيا گذري ويا نه اڃا 15 ڏينهن چوي ٿو ٻيا هفتو اڃا گذري ٻيو هن کي خبر ئي ناهي ته متان اسان جي شادي آ. ڀائو ٽائيم ناهي ٻال بک تي ويٺا آهن ڀاڄي وٺڻي آ. اها صحيح ڳالهه آ استاد. سڀاڻي اينجان هڪ پئسا ڏيندو ناهي پر پوء به ڏاڏي جي نيت ٺاهي ڏيندومانء. استاد ڳالهه اها آهي پئسا جام ڪنداسين ٻڪ ڀري ڏينداسين تون ٺاهي ته ڏي نه دل ته چوي نه مانجي خوش ٿئي ته توکي پئسا ڏيان نه. تو قرب ڪيو ٻيلي. ڪهڙو ڪهڙو. هاڻي هلو مانکي ٺاهي ڏيو دير گهڻي ٿيندو. ٽائيم ناهي يار هاڻي ٽائيم ناهي سڀاڻي اينجان صبح ٺاهي ڏيندومانء. استاد ڳالهه اها آهي ته اسان جي سڀاڻي شادي آ. شادي آ؟ ها. ڪانڍ ڏيندؤ؟ ڪانڍ توکي ڇو ڏينداسين چريا آهيون ياري اسان. رکو ٿا مفت ۾ ڪپڙا سبرايو ٿا. ڪانڍ ڏيندين وڃ بابا وڃ نه ٺاهي ڏيندا وڃ. پٽيون گهڻي کائي ويندو آ وڃ پٽيون پٽيون وڃ بابا پٽيون وڃ. کائي ويندو آ. نڀاڳا نگي ڪپڙا ٺاهي ڏيو مفت ۾ ڏٺي نه ماء نڀاڳو هڪ پئسا ڏي نه ڪپڙا مفت ۾ ٺاهي ياري آ 500 ڏيون ها نه بکي کي پنهنجا.